اڄ ٻہوں وݙا حادثہ، ٻہوں ہی وݙا دل خراش حادثہ۔ جیڑھی ٹرالی الٹی ڳئی ہے۔ ساݙے کنے الاوݨ تے الفاظ ہی کوئی نہیں۔ چلدے ہیں تہاکوں او ویڈیو ݙکھیندے ہیں۔ اللہ تعالیٰ انہیں حادثات کنے بچاوے۔ اللہ تعالیٰ لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ ݙسایا ویندا پئے کہ 65 آدمی جیڑھا ٹرالی تے سوار ہئی، تے پچھوں ٹرالی نہیں بلکہ ٹرالا لڳا ہویا ہئی، لمبی ٹرالی جینکوں آکھیا ویندے، تے اوندے وچ 65 آدمی سوار ہئی، جیندے وچوں تقریباً کوئی 10 کنے 12 بندہ زندہ نکالے ڳئے ہن۔ کوئی 12 لاشاں ایں ٹائم نکل آئن، باقی نہر دے وچ۔ اللہ معاف کرے، لڑھ ڳئے ہن، لیکن ریسکیو 1122، آرمی تے جتنا وی سرکاری ادارے ہن، کم کریندے پئن۔ اللہ تعالیٰ معاف فرماوے۔ حالی کشے کانے کھڑی، یقین کر۔ آپریشن ایں ٹائم جاری ہے، تساں خود ݙٹھے آپریشن تے ماشاءاللہ سارے لوگ تعاون کریندے پئن۔ اللہ تعالیٰ اپݨے حفظ و امان رکھے، اللہ تعالیٰ مہربانی کرے، اللہ تعالیٰ لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ جتنا وی حادثے اچ وفات پا چکے ہیں، اللہ تعالیٰ انہاں کوں جنت الفردوس اعلیٰ مقام عطا فرماوے۔